بتامي فتوكم ايه ايدينا ناتكو حاجز بعدنا حزبنا لنا تشكركم نتاكركم النغله مش توني رزا ادقي هاي القناني لا تمينا لا تمنا ولا خنت حزي ايوه معكوي كورس خني ولا خني ايوه معكوي كورس خني ولا خني عالم قدولو عالم زوار ضحال فقدي ايدل حساب فتاله عالم قدولو فقدي وياي تشبر قرب فينا نكبر عالم قدولو عالم زوار ضحال فقدي ايدل حساب فتاله عالم قدولو وياي تشبر قرب فينا نكبر عالم قدولو كلازي اللبه جيزاو مفتي قصاني مصيما انا ودخن عالم قدولو وياي تشبر قرب فينا زنا يموت كوي حزب خطم يخل دودي كم استقبريها بركه دفسسو ገንዘብ ከሞኒካ ዘፍስሱ ገንዘብ ከምዚ ፓርቲስ ጎብርዎ ዘይተአደነ ገንዘባት አነ ህዝብኻ ናመተስ ዘይተአደነ ፓርቲ እዚ حقነት ይብሉን ህዝብኻ እንዳሞተሲ በርስተይና ተተ ኢዝ ማይ በርስተይ እንታይ በርስተይ አፍልጥ ከዳ ነቃዕተከ ግርጊ لقمات يا صباح نحاخركم هنا ما دبزيح أذكر نتفقق يا أخي بونت إرتراوي أب كمزي أنا تحققني إرتراوي حزب إرترا كمزنا حزب تجراي دلوون يرتتخون كل إرتراو قرر مموتنير بدقيق كنا جنزم ما أكبنير تجاركم I don't know قبل حزبكم دلكم صلقدي ولا انتي قرد عنك قلني كمز ناتكم كمز حجي كمز أنا دولي مثلاً نساكت كنورمال تميت أبي إرترا تميت يلم كل صب وابس مال دفس كنت السقاب كنت زي علم بش على بستك تتلقي خدمات زي مين هو هزارا عليكس مستوقات كذا أنا مستوقات كذا بس مستوقات كذا أدوناي كهزب تقرأ تبي يقول أبادي سوا طب بنشرح مبلكة What is this? وانا جس هو أدوناي كعد أورمو خيط قالك كيبلك لا حزب خليه يتحجز طيزي ده أنا زي أبدا سمي مسألة ده اللي خص بحجزك من عصكمي سجاب كندزي مثلا أنت كالمركب كل سبك حجز على ما أقرب أنت دعمه وأزقنا يحلنا أنت تا يا أخي ما جلس بقى بحنت جزا خينك كتوات على مالك أنا من دعم خطبهم حدا تقرأوا أبزا ميديا خيري يكون حجي نغمت أعطناي ولا قارب تصقدف ستوب إزي كوي أعطناي ولا حجي أنصارك خين اللعن إزي حجي سيلكاي أنا إزي سيلكاي شبد عدعيز ህዝብኻ ናመተ ህዝብኻ ተደርቢ ይኸሎ ንስኻ ክትበልዕ ከስዕስዕ ሚልዮናት ገንዘብ ክሰድሉ ዋ ተይባዕት ይደይዚ ልካይዚ حلنا ተሸጠ صنح انت تيجي خزي اتلقان خزي ريكاردات اللقم بي نعوش قال ذا دحبه نعوش سخات منكم مش همدا غوركم مزق تعرف تقولني ما نقدر كويس ان تقولني خزياتي بقى ريكارد يكسر إيه أنا فيديو مسرح لك قال لا يخلي ولا ما كنت خالده نوع عليه ما أدري رايت راح كان انتوا هوني $15 كباون بس فيديو سرح فيديو مسرح لي لزويجن عمزي بقى بتميت الموت له أواتو قال ما تبلعب قد بساعة قد ما يسبقي تبلعب ما تزيد حنقولي ما أحب قلتك هوني يا رب صدح وي صدح تقروا تصبت عليك والله ويلامي تاقش إن عمك حكوري هذا ترى ريلاكس كوينة وقد مزعنا
ملعب ዲያስፖራ ኣብ ውሽጢ ዓዲ ዘለኹም ኩልኹም ማለት እዩ ኣብ ሕታት ኣጋጢሙኒ ከቢድ ፀገም ህዝብና እንደገና ንሕና ከይወፃሕና ዶ ኣብ ንቆፅሐ ይኽእል እሞ ኣብ መላእ ዓለም ትርከቡ ተጋሩ ኩልኹም እጃኹም ተወፉ መድሃን የሚገኝበት أملاح أبسانة تبزحي وزجعلك سيلومم كماريخم تا سيلومم بحلم تم تقرديم كنا مالي انت راي أنا كونكو قالي كونكو مزز عبي لما أصمم بحلم يا ريح هذا هو تمالي نخيناتهم قالوا مالا تقصقصوا النوركم مصبح مالوجي ولا زم تقامتي إيرترانسي يحجزوهم نيرم تقامتي أي تواطا وتحجي تقامتوا بقوم حريقهم يوم قد محجي إذا كله تقامي نها قرد يحجزنا عام حجز نيرتا يركم نايلو ما مكانوا حتى إذا الناس كله بركات محمدو قوم جيرم صيد عالمي أوكي على شوي تشيركم نتاجركم النقلة مش توني رزا أدقي شوي ده حجزته فطر يلن ما سميدا وتياسي ز حجزته حد تقراوي حجزوني لا ز حجزته يلن الملك أخذ عيسى عملت نخم نروي تقمتك كم جزك حتى مع حجز زي كيف ترى يوصل نفسه السلسة عمل جرب له سوشيال ميديا ده حجز كتفت نص اوف كورس لكم قالوا انا زوت انا عروق ايرترا وانا لو ناباي زوتو له بتوينتي له خلي ببيبال له خلي انا له خون عدي አይዛረቡን የምግድ አፎ ሒሳብ ያስغዙ ገርና ይብሉን አንቱም ዘይገበርኩም ዘይትሕግዙ ኻ በቃ ክትበልዑና ትደሉ ኢልኩም ንግሩኩም አክልኩም ጥራሕ ስቅበሉና አይንደልልኩም ምንም ኢልካ ቆሪጥ እግርኻ ቆሪጥ ስንካ ታይዚ በሶሻል ሚዲያ ካር ክትበን ዘለኻ ናይ ወይ ሶሻል ሚዲያ ካር ትሕግዙ ዘለኻ እንት ህዝቢ مسناتي كو انا ريخ اخلاك مسناتي اب 10 دقيقه 400 شحه وقت اب 10 دقيقه مالتي مسناتي مناتي 100 شح بناتي شوم زعتو خالي 300 شح 400 شح مالتي سو ايتنخاخنا بجح كفو كزارب ايتنخاخن بتلي انسخي ارغيت سبيت نسخ ايتنخاخن بك فيو كترك خلو تملكاتك تسن خلخي نابا يتمس زغون يكون رين ترحسيكم زغون يكون نجر وي فيو تسئم وي لايك انتسئم وي فايرال زي وصلت خوينا عليك شنو تموتوا ديتو قرفنا حزبنا كنحجزلو حج انت اندحر تزارب تكونكس انت يدلع لك حجي تم زي تبلي مس حلف هاي تزارب ندحرنا خايت تكونكي مس حلف تزغون انت ما يملسكم كنيرا ما نعقك يا قد فكريرا كلا عاوز نيت خارجيت قلم كنيرا دقال تمالي مسود غحلكم وتتلي عاوز نورك حارسه مسمطت او مارامي وصخي راسح سد من حاسك نسوق هذو نزوخت مالعب موت نسخي تحانق ندابلكو كحنقيو نسخي نسب تحانق ندابلك خزحنق سوي قتالي تسوي كو خمي غيركم ساكت تزارب قتالي تسوي خي بدم ناي سب تحت تسوي خ نسخي حزو الناس حاجز ايد لنا مغناكم تمالي حزب تግራይ تحرد يطفى اما هتصنزل اوصيكم مجن قرصو كبد حرد وصلت تبلنا بركنات حاجز ايد لنا تمالت مال أطفأتنا تعللوا زنبركم سويتكم حاجة أيد لنا نحجون بك تايتهم تسكا أيد لنا ناتكم حاجز بعدنا حزبنا لنا يوم تمالي أب حزبي كرات أتوز زنبرك سبيتي حجون ناتك حاجز أيد لنا تقاروا إيدكم أكو نبذا سبيتي زي آخركم حجزنا أي تبلوا በጣም ብዙ ህፃናት በጣም ላይ ከመነግራችሁ በላይ በጣም ብዙ ህፃናት ብዙ ሺህ ህፃናት ናቸው ያሉት ትልልቅ ሰዎች በጣም ትልቅ ሰዎች ናቸው ያሉት ሚተኙበት የላቸው ምንም የላቸውም ጋይስ መጣችሁ ያዋቸው ሳፖርት አድርጓቸው አግዟቸው ፋሚሊ ከጎናቸው ነው ያሳያችኋለሁ ሲመጣ ጋይስ ጀግና ልጆች ናቸው በጣም ጀግና ልጆች አንበሳ ይኸው እዚህ ጋር ያሉት ቆይ ላሳያችሁ ይኸው እነዚህ ልጆች አያችኋቸው ጋይስ አያችኋቸው እነዚህ ናቸው ይሄን ያህል ተጽዕኖ ፈጥረው ሁሉም ሰው እንዲሰማ ያደረጉት እነዚህ ልጆች ናቸው በስማ ረፍት አርጋራው በስማም አልነሳም ከተኛውን ገብቼ ስላልበላው ደብላቢ ነው አልበላንም ቀን ሙሉ እዛ ነው ያለው ምግብ የለም እዛ ምንም የለም መተኛ የለም ባይደው መተኛም የለም ጋይስ ትንሽ ላይክ መጠለያ ቤት ያላችሁ አሉ ደግሞ የሌላቸው አሉ አይን ቀይ ነው አልተኛውም ሶስተኛ ቀን ዛሬ ንፈትወካ ኢና አፈትወኩም እይ በጣም ፈትወኩም እይ ባብ ያራዳል ነው
አማን ነው። አሪፍ ነው። ሌሊት ማታ ሰማ ሌሊት ቲኬት ቆረጠ፣ አብረን መጣን። ከሚገርማችሁ እንዴት እንደተዋወቅን ታውቃላችሁ? በቃ ሊያግዛችሁ ወጣ ቆርጦ። እኔም ትናንት ሰማሁ ላግዛቸው ወደ ምራቱ ውቃችን ኤርፖርት ላይ አደ ብሮ ቀወጠ ነው የምላችሁ። ቀብ እንዳደረግ ነው እዛ ኤርፖርት ላይ ከእንደገና ገብተን ነበር። ጀለስ ሆነን ጋይስ፣ ዛሬ ነው ያወራነው። ጀለስ ሆነን ዛሬ ምን ታረረ ያበደ ጊዜ ያሳለፈ በደንብ ይዘን ሄድ ነው ጋይስ። በደንብ ይዘን ስንላችሁ አይሱዙ ሙሉ ጭነን 3 መኪና 4 መኪና አስከትለን በደንብ ጭነን ያቅማችንን የምንችለውን የቻልነውን ያቅማችንን በወጣት አቅም ዘጭ አድርገን ከቪአይፒ ጋር አንድ ላይ በመሆን ጋይስ ያቅማችንን አድርገናል። ይመቻችሁ። እንደዚህ አይነት ድርጅቶች ደግሞ ታስፈልጋላችሁ። ቪአይፒ አንበሳ ነው። እግዚአብሔርን አንበሳ ነው አለባችሁ። ጋይስ ስንት ሰዓት እንደደወለልኝ ታውቃላችሁ? ሌሊት ማለት ነው። ጌታ ምስክሬ ነው። ሌሊት 6 ሰዓት ተኩል ምናምን ደወለልኝና ጆይ የእንትኑን ሰምተሃል? የጸጡን ሰምተሃል? አዎ ሰምቻለሁ። እና ለምን አንሄድም? ሰሞኑን ጉዳይ አለኝ እዚህ ትልቅ ጉዳይ ነበረው። ጌታ ምስክሬ ነው ጋይስ፣ ትልቅ ጉዳይ ነበረው። ጉዳይ አለኝ፣ እሱን ልጨርስና ዝም ብለን እኔ እናንተ ብቻ አንድ ላይ ሆነን የሆነ ነገር አድርገን እንሂድ በትልቁ በሰፊው አለኝ። ከዛ ደስ ይለኝ ነበረ። እኔ ግን ትኬት ቆርጫለሁ አልኩት። እኔ 6 ሰዓት ላይ ምናምን ነበር የቆረጥኩት። በቆረጥኩ በኋላ ነው የደወለልኝ እሱ። ቆርጫለሁ እንሂድ አልኩት። እንሂድ ስለው አሁንማ ቢዚ ነኝ፣ በጣም ከባባድ ስራ አለብኝ፣ አልችልም አሁን መምጣት። ግን በቃ ቀጣይ ሲሄድ አንተ አብረኝ ትመጣለህ አለኝ። አይ ጊዜ የሚሰጠውን ጉዳይ አይደለም፣ ለምን ረሃብ ስለሆነ በቻልከው ፍጥነት በቶሎ ድረስላቸው ከቻልክ የምትችል ከሆነ ስለው አይ ቆይ እሺ ምናምን ብሎኝ ዘጋውና ስልኩን 5 ደቂቃ ቆይቶ መልሶ ደወለና ሀሳቤን አስቀየርከኝ፣ ቁረጥልኝ ትኬት አለኝ። ትኬት ቆረጥን፣ ቤት መጣ። የእሱ ትኬት 7 ተኩል ላይ ምናምን እንደዛ ነው የተቆረጠው። 11 ሰዓት ጠዋት ተነስተን ወደ ኤርፖርት እና የሚገርም ሰው ነው። እዚህ ያለውን ነገር የሽረ ልጅ ነው እሱ። ኮኦርዲኔት አድርጎ ምናምን ሁሉ ነገር አስጨርሶልን ምናምን በቃ ዛሬው አብሮን እዛ በጉልበቱ ምናምን ለፍቶ ምናምን ነው እንትን ያለው ያገለገለው፣ በጉልበቱም በገንዘቡም በሚያውቀውም ሰው ምናምን በቃ እና በጣም ይመቸው። ከዛ በነገራችን ላይ ሽረ ማለት ነው ወንድሜ፣ አንድ ወንድም አለኝ ሽረ ከማዘር የሚወለድ ማለት ነው። ማርያምን ባለፈው የሆነ ልፈልገው ቪዲዮ ሰርቼ አላገኘሁትም። የት እንዳለ ታውቃለህ? ሽረ ማለት ነው። ሽረ ነው የሚገኘው። ሽረ ነው አገሩ ማለት ነው። እመቤቴ ነህ